واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، کاڳلاں دی ٻیڑی ہے، کبوتر ملاح ہے، لوک پئے چڑھدن تے ساݙی وی صلاح ہے۔ واہ واہ، واہ واہ۔ لوٹا رڑھ پیا تے مارکا قصے دا منڈھ چھڑ پیا۔ ہک ہئی بھیݙاں دا آجڑی، غریب فقیر، اللہ پاک دا ݙتا سارا کجھ ہاسی۔ مال مہاڳ، منجھیں، ڳویں، ہر شے اللہ دا ݙتا ہاسی۔ سوہݨا وسدا پیا، اللہ پاک دا ݙتا ہک پتر ہاسی، جیندا ناں رکھا ہویا ہئی گنجڑو۔ تے گنجڑو جیڑھا ہئی سئیں، او ڄما، کجھ عرصہ بعد اللہ پاک نے ہک ݙیہاڑے اوندی تریمت کوں سنبھال گھدا، یعنی گنجڑو دی ماء مر ڳئی۔ اوندے پیو نے فیصلہ کیتا کہ ہݨ کݙاہیں ساری زندگی میں شادی نی کرنی، متاں میݙا گنجڑو رل ونڄے۔ ہک ݙیہاڑے خدا دے، سبھے ݙیہاڑے خدا دے، دوست احباب سارے رل ڳئے۔ انہاں آکھے کہ مویاں نال کوئی نی مر ویندا، پتہ نی تیݙی زندگی کتنی بچی پئی ہے۔ کوئی تریمت پرنیج پوویں ہا، چلو تیݙے ٻال دی خدمت کرے ہا، تیݙی وی خدمت کرے ہا۔ اوں ݙیہاڑے اوکوں آکھے، چلو میاں میں شادی کرینداں۔ اوں ہک تریمت نال شادی چا کیتی مارکا۔ تریمت جیڑھی ہئی نا، کوئی بھا دی لمبی ہئی۔ تے جیڑھے ویلے او آئی، سیاݨے آکھ ڳئن کہ سونے دی سلھ ڳلے تے تاں ٻال پلے۔ مارکا، مترئی ماء کݙݨ اپݨی تھی سڳدی ہے؟ کجھ عرصہ تائیں توں گنجڑو نال پیار، محبت، خلوص رکھا۔ اللہ پاک نے رحم کیتا، اللہ پاک کوں ہک پتر چا ݙتا۔ جیڑھے ویلے پتر ڄما نا، او تاں گنجڑو کوں آکھے چا رکھا۔ سارا ݙینہہ اوکوں کٹے، مارے، اوندی تذلیل کرے۔ بس اللہ پاک دا رحم تھیندا ڳیا تے ݙینہاں ݙینہاں دے وچ کرماں آلی ایویں لام لا سٹی ٻچڑاں دی، ست پتر ڄا سٹوس۔ واہ میݙے اللہ، تیݙا کرم تے تیݙے کئی کم ہن۔ اللہ پاک دا کرنا ایویں تھیا، ہک ݙیہاڑے گنجڑو دے پیو کوں اللہ پاک سنبھال گھدا۔ ہݨ گنجڑو دی ماء نے جیڑھے ظلم کیتے گنجڑو تے، اپݨے ٻالاں کوں سکول پٹھے، اوندے ٻال کوں سکول نہ پٹھے، مترے کوں۔ اپݨے ٻالاں کوں چوپڑیاں روٹیاں ݙیوے، اوں غریب کوں رکھی روٹی ݙیوے مارکا۔ مارکا، ٻی روٹی تے دھویں نال چا کے ݙیوے، اپݨے پتراں کوں چوپڑیاں روٹیاں سجیاں پکا کے، پراٹھے پکا کے کھواوے۔ زندگی موت اللہ دے ہتھ اچ ہے۔ خدا دا کرنا ایویں تھیا، ہک ݙیہاڑے انہاں دی ماء بیمار تھی ڳئی، ماء مر پئی۔ ہݨ سارے یتیم تھی ڳئے، پیو اڳے کونا نے، ماء ہئی، ماء دے مرݨ دے بعد سارے بھراواں آکھے بھئی اڄ بس ہر شے ونڈیندے پئے۔ جیڑھا کم دا مال ہووے، اے آپ بھرا گھندے ونڄن۔ مارکا، جیڑھی کوئی کمزور منجھ ہووے، لاغر ڳاں ہووے، او گنجڑو دے حصے دے وچ۔ انہاں سئیں ہک ٻڈھی جئی کمزور لاغر جئی منجھ گنجڑو کوں ݙتی۔ انہاں آپ چنڳیاں منجھیں گھدیاں، جیڑھے کم دے کوٹھے آنے، مکان آنے، انہاں آپ رکھ گھدے۔ ہک گندا مارا مکان ہئی، او انہاں مارکا گنجڑو کوں ݙے چھوڑا۔ قصہ چس ݙیندا پئے تے ہک دفعہ قصے کوں میں شیئر ضرور کر چھوڑائے۔ اچھا مارکا، ہک ݙیہاڑا خدا دا، سبھے ݙیہاڑے خدا دے، گنجڑو ڳیا شہر، او اتھوں گھن آیا ہک ٹل، ٹلی، کݨکی، اوں اپݨی منجھ دے ڳل گھتی، جیڑھے ویلے او کھڑکے نا، او آکھے بھئی سارا مال گنجڑو دا، سارا مال گنجڑو دا۔ بھرا کݙاں پچا سڳدے ہن اوندا اے طعنہ؟ او آکھن ہک ایندی منجھ اے، او کتھوں دی، سارا بھاݨ تاں گنجڑو دا نہیں تھی ڳیا، تاں انہاں دی نیت خراب تھی ڳئی۔ اے بھرا راتی اٹھے، راتی اٹھی کے مارکا انہاں منجھ کوں کھو سٹا۔ سویرے سویرے گنجڑو اٹھا، ݙیکھے تاں کیا ݙیکھے، منجھ ہئی او اٹھی پئی۔ ایں اوندا چمڑا لہایا چا، اے دانشور ہئی، سیاݨا ہا۔ ایں بھراواں دے اڳوں ساتھی نہ گھتی، رولا رپا ہی نہ کیتا۔ تے ایں کھل رکھی چا، کھل جیڑھے ویلے سک ڳئی، ہک ݙیہاڑے چا کے شہر والے پاسے ٹر پیا، بھئی وینداں، ایکوں ونڄ کے وچینداں، چلو جیڑھے چار آناں دی وکسی، تاں چلو کوئی روز بسر زندگی دا کریساں۔ اے ویندا وڳدا شہر تھوڑا دور ہا مارکا۔ ایکوں جنگل اچ رات پئے ڳئی۔ ایں آکھیا بھئی میں اتھاں رہنداں، بھوت بلائیں دے علاقے ہن، کوئی جنگلی جانور میݙے تے حملہ نہ کر ݙیوے۔ اے ہک گھاٹا جیہا درخت ہئی ٻوہڑ دا، اوندے اتے چڑھ ٻیٹھے، چمڑا نال رکھی ٻیٹھے۔ پچھلی رات خدا دی چور چوری کر کے آئن، ایں ٻوہڑ دے درخت دے ہیٹھ آݨ ٻیٹھن۔ او ہݨ مارکا پئے ہن اپݨا خزانہ ونڈیندے۔ جیڑھی لٹ لٹی ودے ہن نا سئیں، اوکوں لٹیندے پئے ہن نا، اوکوں ہݨ پئے ہن ونڈیندے۔ مارکا جیڑھے ویلے نا ونڈیندی پئی ہے نا، ہک آہدے کہ یار میݙے حصہ تساں گھٹ بݨیندے پئے ہو، ٻیا آہدے نہیں تساں میݙے نال وانج پئے کریندے ہو۔ ہک چور آکھے اوں کہ میں سند مارے، میݙا حق ڈھیر بݨدا ہے۔ جیڑھا وچوں کمزور چور ہا نا، اوں آکھیا بھئی میݙے نال ناانصافی کریندے پئے ہو، کوئی اسمان توں بجلی ڈھاسی تہاݙے تے۔ بس اتوں اے تاں چھرکدا ٻیٹھا ہا گنجڑو، ایندے ہتھوں جو سکا چمڑا ڈھٹھا تے کڑ کڑ دی آواز آئی۔ چور مال سٹ کے بھڄ ڳئے۔ تلے لتھا، سارا مال دا گٹو چا بھروس، چمڑا کوں اتھائیں بھکیندا۔ مارکا ول آیا اپݨے گھر تے سویرے سویرے نال ݙیکھن تاں جناب روپیاں دے گٹو بھری ٻیٹھے گنجڑو۔ ایندے بھرا آ ڳئے، اوں آکھے کتھوں گھن آئیں پیسے؟ اوں آکھے کہ جیڑھا چمڑا ویچم نا شہر، چمڑا کوں کوئی بھا لڳا کھڑے، ایݙا ریٹ ہے کہ بس نہ پچھ تے نہ کر۔ اے کملے ہن، بے سوبھی ماء دے پتر ہن۔ انہاں نہ سوچا، نہ سمجھا، نہ کہیں نال صلاح کیتی مارکا۔ اے ڳئے، انہاں اپݨی منجھیں کٹھیاں چا، چمڑے چا کے شہر پہنچ ڳئے۔ ہوکے ودے ݙیندن بھئی چمڑے وکاؤ، چمڑے وکاؤ۔ انہاں آکھیا بھئی چمڑے کوݨ گھندے ترکے ہوئے؟ کہیں آنہ ݙتا، کہیں ݙو آنے، ذلیل و خوار تھی کے شامی ول آئے گھر۔ انہاں آکھیا بھئی ہݨ گنجڑو کوں جیندا نہیں چھوڑنا۔ سڑے ٻجھے آندے ہن بھئی ساݙا یکا مال مرا سٹے گنجڑو، تاں ہݨ گنجڑو کوں جیندا نہیں چھوڑنا۔ مارکا انہاں ݙانگ چائی، چا کے نا ونڄ کے رات کوں حملہ کیتونے۔ گنجڑو گھروں ٻاہر ودا ہا، گنجڑو دی ذال کوں انہاں مار سٹا۔ اندھارا ہا، پراݨا ویلا ہا، بجلی تاں ہئی کونا۔ سویرے سویرے گنجڑو ݙیکھے تے ایندی ذال موئی پئی ہے۔ وت ایں اپݨے بھراواں کوں کوئی گلہ غمازی نہ کیتا، بھئی تساں میݙے نال کے کیتا ہے؟ مارکا ایں تے سویرے سویرے نال تریمت کوں غسل ݙتا، دھوایا، سوہا جوڑا پوایا، رتا، سرخی، پوڈر، کجل، مساڳ مار کے اے گݙاں تے چا لݙوس، لݙ کے ٹر پیا۔ ویندا وڳدا اڳوں ہک جنگل ہا، اوندے وچ ہک کھوہ چلدا پیا ہا۔ کھوہ دے اتے تریمتیں، ٻالڑیاں، عورتاں دھاندیاں پیاں ہن، کپڑے پیاں دھوندیاں ہن۔ انہاں آکھیا، ݙاݙا، اپݨی تریمت دا منہ ݙکھا۔ گنجڑو آکھے، کوئے نہ۔ ہݨ تساں مریسو نظر، میݙی ذال ویسی موئی، میں تہاکوں منہ نہ ݙکھیندا۔ خیر، انہاں آکھے، کوئے نہ، منہ تاں اساں ݙیکھسوں ہی ݙیکھسوں نا۔ مار ضد کر ڳئیاں۔ اخیر گنجڑو آکھیا، بھئی ڳالھ ہک آ، اگر میݙی تریمت کوں لڳ ڳئی نظر، میݙی تریمت ڳئی مر، تاں میں تہاݙے چوں چوݨویں کڑی چݨ گھنساں۔ انہاں آکھیا، چاچا، ساکوں کوئی اعتراض نہیں، توں چوݨویں کڑی چݨ گھنیں۔ تاں اے گݙاں دے اتے ایں گھنڈ لہایا اپݨی تریمت دا مارکا۔ چھوہریں جو ݙیکھݨ لڳیاں، ایں ݙتا دھکا۔ تریمت تاں اڳے موئی ودی ہئی۔ زمین تے پھکار آیا۔ گنجڑو رووݨا پٹݨا شروع کر ݙتا کہ تساں نظر ماری اے تے میݙی جیڑھی ہے تریمت مر ڳئی ہے۔ مارکا ہول مچ ڳئی، علاقے والے وݙے بزرگ کٹھے تھی ڳئے۔ اوں آکھیا، اے میݙی تریمت دیاں قاتل ہن۔ انہاں میں نال اے شرط رکھی ہئی کہ اگر تریمت تیݙی مر ڳئی تاں توں چوݨویں کڑی گھنیں۔ مارکا ایں چوݨویں کڑی گھدی، جیلے گھر گھن آیا، انہاں دے بھراواں کوں لڳ ڳئی بھا۔ انہاں آکھیا، بھئی اے کیا تھی ڳیا؟ اخیر مارکا نا انہاں پچھا، بھئی تریمت کتھوں گھن آئیں؟ گنجڑو آکھیا کہ بھئی مردے وٹیندے پئن شہر، او آہدن مردے ݙے ونڄو، نوجوان کڑیاں گھن ونڄو۔ اے کملی ماء دے کملے پتر ہن، نہ انہاں سوچا، نہ سمجھا، نہ چتھا، نہ چٻا۔ انہاں آپݨے تریمتیں دے سر اچ ماری ہک ہک منگلی، مار کے کفن پوا کے سویر کوں ٹر پئے شہر۔ ہݨ میت چائی ودن، آہدے ودن، مردے وٹاؤ، مردے وٹاؤ۔ بنداں ݙتے انہاں کوں دھکے، انہاں آکھے، مرو، انہاں کوں کیوں ودے ذلیل کریندے ہو؟ انہاں کوں گھن ونڄو قبرستان تے ونڄ کے دفناؤ۔ مارکا اے قبرستان دفنا کے وݙے ذلیل تھئے ودے ہن۔ سوچ کے آئن کہ گنجڑو کوں ہݨ ایجھی جھا تے سٹݨا ہے نا، جتھوں جیندا واپس نہ ولے۔ اے گھر آئے، انہاں کپڑے دے وچ چا گنجڑو کوں ٻدھا، چا کے مارکا ٹر پئے، ویندے پئے دریا اچ سٹݨ۔ جیکوں خدا رکھے، اوکوں کوݨ چکھے۔ اڳوں آ ݙیکھن تاں ہک جنج آندی پئی۔ تے دول دمامے تے طبل تے تڑے تماشے لڳے آندن۔ انہاں آکھے بھئی اے تاں کم خراب ہے، تاں ہݨ پچھسن بھئی گنجڑی کی چائی ودے ہو؟ گنجڑو روسی پٹیسی تے ساری چوری نپی ویسی۔ انہاں اوکوں جنگل اچ رکھا چا، آپ مارکا اوڈھر تھی ٻیٹھن۔ ایݙوں ہک چھیڑو آئے، اوں آݨ کے پچھے بھئی کیا راز ہے، کیوں پیا ذلیل تھیندیں؟ اوں آکھے میکوں بھرا ہن پرنیندے، اے جنج میݙی لݙی آندی ہے تے میں پویوں پرنیندا نہ۔ اوں آکھیا خدا دا بندہ، ساکوں پرنیندا کونی، توں پرنیندا نئیں۔ اوں آکھیا تیں پرنیجݨا ہے؟ چھیڑو آکھیا میں لوندا کھڑاں۔ اوں آکھیا تیکوں میں ٻدھنا چا تے میں ٻکریاں چراوݨ لڳ وینداں۔ اوں آجڑی کوں ٻدھا چا مارکا، جنج اڳوں تے لنگھ ڳئی، ایندے بھراواں اوکوں چایا، چا کے دریا اچ سٹونے۔ ہݨ جھمر تاڑی مریندے آندن بھئی گنجڑو توں جان چھٹ ڳئی اے۔ گھر آون، ݙیکھن تاں کیا ݙیکھن، وݙا سارا مال دا ایوڑ اے، اے چریندا کھڑا اے۔ اوئے گنجڑو توں کݙوں؟ اوں آکھیا تساں مترے بھرا ہاوے، تساں میکوں جھک کے پاݨی اچ نئیں سٹا۔ اڳاں تاں منجھیں ہین، ڳائیں ہین، ݙاچیاں ہین، اٹھ ہین، تساں میکوں چھوٹے پاݨی سٹا جتھاں چھوٹے پہاڑ ہن۔ اچھا بھائی، انہاں آکھیا بھئی ساکوں وی مال چاہیدا ہے، بھئی ساکوں دریا تے گھن ڄل تے ساکوں وی ٻنھ کے دریا اچ سٹ۔ اے اپݨے ستے بھراویں کوں نال گھن ڳیا۔ ہک ہک بھرا کوں ٻنھے تے جھکے پاݨی سٹ کے آکھے، او ݙیکھ اکھے منجھیں ویندیاں پئیاں نی۔ وت ٻئے بھرا کوں آکھے، او ݙیکھ اکھے ڳائیں ویندیاں پئیاں نی۔ سارے بھراواں کوں لوڑھ کے مارکا ول آیا گھر تے او اپݨے پیو دی پوری جائیداد دا اکیلا وارث بݨ ٻیٹھا۔ ایں قصے دا لب لباب ہے کہ لالچ بری بلا ہے، لالچ نہیں کرݨا چاہیدا تے سوجھ بوجھ رکھݨی چاہیدی ہے۔ قصہ چس ݙیندا پئے تے قصے کوں شیئر ضرور کر چھوڑائے۔ Thank you very much. السلام علیکم ورحمۃ اللہ۔